بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. خوشک و برای هێژا السلام عليكم ورحمة الله وبركاته. هنا من بحثا دسميجة دنه سيدة بخير هاتي. رحمن لخدي اللي باري واخذ اشترازي به. سيدة من بحثا دسميجة دن مقوم إيرو بحثا شروط دسميجة بحثا فروض دسميجة مي بكن. بله. دسبيك اوي شروط دسميجة سيدة. بله. شروط بينا شو مرد فوق الميسر دانين دبي أن يكون مسلما عاقلا ومميزا. بله. بسم الله الرحمن الرحيم الحمد لله والصلاة والسلام على رسول الله. سيدا یک جه شرط پیشی گوته گوت ده فقهه ده بگرک اوی گو دسمیش بگره گرک مسلمان ده. بله. يعني یکی کافر وش بو چه دسمیش بگره اصلا قبول جه قبول نابه نابه. يعني میشی ناکه بله. دوی مسلمان به زانه بش بو خودیت که بله. گرک بعقل به یکی دین جی به بله. يعني دسمیش بو چی اصلا سر نفرض الميش سر نفرض مميز به گو تشتاج ناف هدو درخين يعني بعقل به يعني بله. تشتاج ناف هدو درخين كار بناس بكل تشتاج سيدة شرط دوا النية. بله. بله. صلى الله عليه وسلم إنما الأعمال بالنيات. بله. أو شو سيدة؟ سيدا اف سؤال كي جلكي مهم تكر جلك جي مسألة وسواس يبغى تشد مسألة نيتيده جارنا جي باور بك ام دقين ركعتا ددوا مديتي ها الميجة دوا. هين ام دلميجة در دقهان ركعتا ددوا جماعتي هين يكشب شايد بين نويتو راست والبيت شينا والله مجد جامي نويتو راست. ونويتو سيدا مسألة نيتيت قلب ديلو يعني دليت الدرباز بقو فايتل ميشت كده النية القصد يعني. آه القصد يعني قصد تبعت نه ضروري وق رحمتي رحمة خدي لي برحمتي كشك دقول نه ضروري تبي بازي راب بيستو ما بيستو حشتي ماها تشارا صالة ده هزار ودوازده الميجا نيرو سعد وازديش نيرو دو فلان إمام دو فلان يدير إمام يدير أفانا تفد نه ضروري نه. خلاص دام بين ميجا فلان الميجا فلان دس ميجا وخلاص. خلاص يعني خدا قبول ك قبول ك يا خدا سبحانه وتعالى اشتر نابي كا بيج بيت تش دقيقة دي تش ثانية دي تلكيجا جامجي تبدو كيد المشت كي دقلبي تدرباز بت فلان نيتيت كو اصلا سيدا بكتاب فقيدت بان يكون نية مقترنا تكبيرة الإحرام بله. كتب الله أكبر حتى قدستي تبقى فر الله أكبر أو نيت قلبي تربير درباز بات شارك عات الميجا نيرو أفاقد بله. سيدة شرط أساسية الماء الطهور. بله. آه. يعني ما طور راسي حلقات شوي ما بحث بله. كده او ابا قلت نكتي ابا باراني ابا جما ابا بيرا نجس- لا نجاسات بتشتك. آه ابا نجس بله سيدة أشهر بإزالة ما يمنع وصول الماء إلى البشرة. بله ابجي مهم قلكي خاصة جي آه، قيزي بيركة. ما يفي وقتي بله. بيركي ما يفي وقتي مثلا اف آه، قيزكي جو مناكير الكليكي خدن بله. برا اوزان بن جو او مناكير ناهي لجو اف بجي هيني نو كاوانا يعني الميجا مانا قبول نابه بس ميجا نابه. قبول نابش بر سيدة بيركة بيجا هبير بكن. پیرەکێ گۆ وەکتە گۆ پیرەکێ گۆ هەویر دکن ئەو هەویر دمینە جیکی گۆ هەویر لێ بمینە نەهێ لە گۆ ئاف بگێدێ دەستمێژاوێت چێ نابێ ئەغلب ژی مدیتی سەیدا مصلح آه. مصلحەی تشتا ئەو شەمع یا ئەلتیکۆل سەر دمینە هذا راستي. یا تشتێکل سەر دمینە گەرەک ئەو ڕابێ گەرەک ڕابش بۆ گۆ بنوێنە ئاف بگێدێ بله سيدة. جیکی گۆ ئاف نەگێدێ چێ نابێ سيدة شو قبل كهرب را قبل نكار شو ذكرك مش شكي دنا. آب بينجا سيدة الاستجمار أو الاستنجاء عند وجود سببهما. يعني گۆ چوش دەرڤە احتیاجاوی هەبوو هەرە دەستمێژی دەرکەویش دەرڤە گەرەک خۆ بشوو آه، طبعا. خۆ بشوو بی بله. بەێ آه، الموالاة سيدة شي عششة. موالا أبجي مهم السيدة موالا گو فاصلك نكبنا بين پرچاک و پرچاک نه آخرینه سيدة. نه آخرینه از ببیشم آه، رابو سرچاوی خوشوش چو رونشت هینکی رونشت شخور صحبت کر بوار شد چایک دورها بخوار. چایک بخوار بله. دورها دست خود شو چه نابه شي نعم. فاصل کی د عرف ده دريج از بيجم سرچاوی خوشوش پشکیا خویا گلو بو دورا يعني آلی کی بشو گو هر آلیه دهین آلیه پیشی زوانه بوگه بله سيدة. اف اف موالات آه حفتاج الترتيب. بله سيدا الترتيب شخوت فروضات جور- حتى تجي الفرض جي آه. آه ترتيب جور- الجوري آية- آية القرآن. آية القرآن جم مذهب الشافعي شخو ترتيب فرض جي جبر قرآن مرتب هات بله. يعني سيدة أنا ج- م- آه، نجي خشوش بري وجهي خوي شي نابه. چنابه خدا سبحانه وتعالى چاوا او ترتيباني صفا ومروه البيشيش كد دست بيتكن صفا. شيء بيج مروه دست بيت نعم. أفشوا إذا قمتم إلى صلاة فاغسلوا وجوهكم وأيديكم إلى المرافق وامسحوا برؤوسكم وأرجلكم إلى الكعبين أف أف عفوا سيدة لذر إلى بمعنى معها مع الكعبين. مع الكعبين ماشي. آه مع المرفقين يعني ماشي. سيدة شو ما لا يتم الواجب إلا به فهو واجب. فهو واجب. آه، غسل جميع الأعضاء الواجب غسلها. بله. أف حتى برجيكو ما قلتم بله. رو دست آه،. Nik mesha serî divê evana tam bibin. Seyda ev ji xwe ev me behsa şurûta dikir. Ana êca furûdê wê seyda. Belê. Furûdê wê destpêka dayîn ghesl el-wecih bi kamilî. Belê. Hudûdê sînorê wecih çi? Sînorê wecih ji guh heta guh e. Ji guh heya guh û jor mesela. Û ji aniye hetanî binê çenawî nayê. Cihê ku nihayeta zeqin taliya rihê û cihê ku bîdayeta por lê şîn tê. Belê seyda. Seyda madmad û istinşaq jî dikeve dê. Yani Xwedê madmad û istinşaq xilaf tê hinek jê taban wê madmad û istinşaq hinek dibê sinnet hinek dibê wextê gobrû re dibe ji ferda ewa ya. Belê seyda. غسل اليدين الى المرفقين سيدي. Belê. اليدين ji xwe yek dest e, mirfeqeyn me got îla meaye vî mirfeqî tê xêdê. Ji xwe got bîne heta vir hîn çêtir e. Ji ber ew cihê zêde wek Pêxember aleyhi selam wesfê wê di nûr jê dire roja qiyametê bi wê tê naskirin. Yanî gerek mirfeq tê kevê dê mutleqen di ser mirfeq rê caw baş e xêrek e sinetek e got bikin. Seyda a dijî ji xwe Quranê gotiye ve yedîkum ilel merafiq. Asiya mesh el-re's kulluhu ma'al udhuneyn. Mesha serê xwe cana dersê din feqiya bi vî rengî dest xwe deyn ser û bibe û bîne. Bi vî rengî bibe û bîne te nas kir tev guhê xwe tev guhê xwe welew got sinet e lakin tiştê zahir ji guh. Tiştê zahir ji guh. Quran dibêje wemsehû bi ruûsîkum ve ercûlekum ilel ke'beyn. A dijî ghusl ricleyn ilel ke'beyn jî ke'beyn ji xwe heya her du Daxil e. Her du gwîzekan dibêjin erê. Ser rê îca wê nûr jî her roja Cana jî hinek jî destmê jî kirin ji xwe dawiya gwîzekê xwe wilo ji ecelar cana du ber avê hema wilo du ber avê din ber avê û hinek jî ziwa dimîne. Ew destmêja ewa durist yan e? Ew cihê go cîkî go tê ziwa bîn ne durist. Ne durist e. Wana belkî hedîsa pêxember jî me derbas bî. Ji xwe seyda behsa tertîbê jî kir ev jî ji firûda ne û muwala jî ji firûda yî. Seyda delîl wek ana me got ê pişta nigî wîna pişkî ziwa bîn. Delîl ji xwe hedîsa pêxember sallallahu aleyhi ve sellem wextê ji wî zilamê har gotibû. Tu çawa ji temaşe wana dibî? Yanî pêxember aleyhi selam dibînî go yek nigê xwe dişo. Destmêj digire û nigê xwe dişo piştî gotê di pişta nigê wî de wek dirhemekî wek wereqakê lem'a kulo cîkî tê Ziwayê. A ziwayê xuyayê got ev ziwayê jêr dibê dibê her destmêja xwe nehebe. Ne got wir bişo got destmêjê nigê. Got her destmêja xwe nehebe. Ma tu ev delîl e? Ji vê dibê delîl got tertîb ferd e. Ya navê bigot her wî cî bişo. Û muwalasê de. A ji nivir ji nivir got her destmêja xwe tevdî ji nivir bigir. Ne ew cihê got tu gihayê dê. Got her destmêja xwe nû bik yanî. Ji ber vê. La lazim muwala çê bi sêde. Yani berî ziwa bin û. Erê û tertîb jî bi dû hev dû de. Belê sêde. Belê. Sêde wekî şükür atê Xwedê ji razî be. Ser sera ser çava. Xwedê ji razî be. Rehmet dê û badê we be. Ji razî be. Em şükür wê dikin gelê xwişk û birayê hêja. Wesselamu aleykum ve rahmetullahi ve berekatuh.